اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم با الف زبر با با واو پیش بو با یا زیر بی با بو بی تا الف زبر تا تا واو پیش تو تا یا زیر تی تا تو تی ثا الف زبر ثا ثا واو پیش ثو ثا یا زیر ثی ثا ثو ثی جیم الف زبر جا جیم واو پیش جو جیم یا زیر جی جا جو جی حا الف زبر حا حا واو پیش حو حا یا زیر حی حا حو حی خو الف زبر خو خو واو پیش خو خو یا زیر خی خو کھو خی دال الف زبر دا دال واو پیش دو دال یا زیر دی دا دو دی ذال الف زبر ذا ذال واو پیش ذو ذال یا زیر ذی ذا ذو ذی رو الف زبر رو رو واو پیش رو رو یا زیر ری رو رو ری زا الف زبر زا زا واو پیش زو زا یا زیر زی زا زو زی سین الف زبر سا سین واو پیش سو سین یا زیر سی سا سو سی شین الف زبر شا شین واو پیش شو شین یا زیر شی شا شو شی صاد الف زبر صا صاد واو پیش سو صاد یا زیر سی صا سو سی ضاد الف زبر ضا ضاد واو پیش دو ضاد یا زیر دی ضا دو دی